سلازي أنا نسخهم جن أتوم صار زخبتكم يزبلنا ماتيوس 10 حد جمرة لكم أتوم صار زخبتكم أتوم كلهم يزبل أتوم كلهم ماتيوس 10 حد 20 شو منتن أتوم كلهم اتصعرون صار زخبتكم أنا أعرفكم نابينعو صار زخبتكم حواتي أبز مدري بزح صار زخبتكم بزح صار سلازي أتوم كلهم صار زخبتكم نابي أبز مدري بزح كصار كالي إلا بزح كمكرة خالي إلا سلازي ولا زسرحنا أنت سرحنا كمان نسرح إلا مش كلنا مش نسرحنا كن ولا حنت عقابتي يقول خاو ولا حنتي صبوا نجار إلا صبوا نجار كله خاب سماي مزمور عسران حدا ردي أتيسي كابا إزمت أن خابت العلا عايف فعلن يلو كابتن سماين مدرس فترة العرق زعبير إزمت أن يلو عوادي سرحنا هنا كل لنا يجن بو سلام يحبنا أبز مدري كل جزء خرجتي أبز مدري كل جزء جن حدا نجار نحنا نايبوي تزبلنا حدا نجارنا نرد حدا نجارنا نفلت الزخول الذي صار زل علنا خمزلنا سلازي أتوم أبز خدركم زبلنا زلوا صار كم زي تشكمنا لعل تشكمنا يكوننا نخينا نايز مدري حساب زمصو ديابلوس زمصو خوناتات بخوف أسبات بخوف أتقلمل تتقيم زسرحو نجارات يعصو خوناتات كاي يعصو يلن كبلك فتسم تسفح ورثة كازمس من يصير إزي صار زبحال إزي حسابات خوناتات صار زبحال حواتي إزي الشخم كاي مثلنا صار مالت حساباتي صار مالت زقات منها نجاري صار مالت تسفح ورثنا زمس نجاري صار مالت كاب أملاك كفلنا زمس نجاري أتومكم وزجبركم زلوا نعنا باي كعرفكم يلو أمين نبا أنت هجبرو كعرفكم يلو سلازي عبراوان معرف 10 قصر حموشته أم قلنا ترينا عبراوان كأنت عايز بلنا نص بعلو أي كحدا كان يعيش كوتو أي كبلا كان كاب زراقم سلاسن حدا ينمتيو زادا عبراوان معرف 10 قصر حموشته نص بعلو عيش كوتو أي كبلا كان ريهم سيطان حساوي እግዚአብሔር ግን ሐቀኛ እዩ ሰይጣን كل ጊዜ አምላህም ሰኻየለን አምላህም ተተምልኾ አምላህም ተዘሚር ካልዳ አቢላ አምልሰልካ ሰይጣን ሐሳዊ እሱ ግን እግዚአብሔር ግን ቃል ሐቀኛ አይገድፈካን ይብለካ ወጥ እሽሽ እንታይ ማለት ሸለላ ይብለካን ማለት ስለኺ ጥንቀዕ ስለኺ ግደስ ማለት እዩ ስለዚህ ከኡም እንዳተጻባበና ምክንያቱም እቲ ናይ ጎይታ ምንጣቁን ስለዝቀረበና ክፈለና ይዝደድ ዘሎ ብዚዋን ዝፍላይ ዝፈለና ርሑቅ ዘሎ ካይመስለኩም አጎድና ዘሎ ክፈለና ካብ አምላህ بزح جزء خابتي قال كوب دم خلو رحوز الله قربات زلوا يكون مسخ أوسط خوين حسابات كايز فليك كم سامله حسابات كايز فليك انت يبلك حسابات كخلاك صاحب 5 خير كاخذ صبو نجرير خاب كان انت يمو ترجم يقولون أباها خوين يخوم زبل بيسوس كرسوس بلوم يمنقصنا يخيلي أملاكم يخيلي أملاخي سلزي انت يلو قطو أي حد كان عشش عيب لك كان من نص يلو بعلنا يبلنا أي تحتاجنا يكون بعلو يلونا أحد جوكم من إلنا بعلو سلسلة تسخر ما عيت ألمنيو نسخ حسوا سبايكون كايت عصر ما ود سبايكون نعين معهم زحزنا نعين معهم كده زقتونا أملا عيت ألمنا نعود ما نمل خلنا أمين نعود ما نسبلنا نعينا نسبزلنا أتندليو أبز مدرزلو عيكونن عيفالون أتي ملكها زبالو أتي تنافقوا تدليو إنه يمسككم على أتي تنافقوا أنت كايرأهم ما خايفلتكم ما زنافقكم ما يلو بيترس كايرأهم ما تفوتوا زلهم أملاخ نصيروا زي رأنا يبعيننا قنت أبأمنا تفتينا يزلنا أملاخ يحدقني أيتألمني آمين أيتألمني حيل ذهب ندخوب كما يزبل حيل هاب كاين السنف كخمي غير أبرتع خيل زبرتع أملاخ زتس أملاخ سلازي تسفانا أي حللني مغنيات تسفانا أستاذوان سلازي أتون صور زخبتكم زبلنا نزي نعم من صار صعيننا ديابلوس ديبل لاير حساوي أبا حسود كحس كل دم خابرسو زي اللي خم هلو غير زقرب حساوي ديابلوس سلازي نزل لما أنت نعسم عزني بالليل آمين نخونة تسمع عزني بالليل بلو نخونة تسمع عزني بالليل كحد وقد يبلغ نخونة تسمع عزني بالليل بلو تتمالي تشكمني عبد الحين زل عمله نسخ لك زي مساعله سمك زابير بارا مار مزمر داوود 30 شوعة انت سجيرنا انت عايز ولا انت عايز بزول انت رأينا مزمر داوود 30 شوعة انت رأينا قدري 25 نيشت نبركو أرجع خانه جناخت صادق تحديقون زرقوا انجرا خلمنن كتو عيرعون يسوع قويتاي انت هيبلا له نيشت نبركو أرجع خانه
እግዚአብሔር ነው ምልኹ አምላኽ እንታይ አልፋን ኦሜጋን ስከበሉ ቀዳማይ እንደሐራይን እዝን እንታይ ብላሎ ንእሽተይ ነበርኩ እንታይ ማለት እዩ ወልዓ ቀደም ነይር ሕጂ ግን ክሳብ እርጋን በፂሕ ኣለኹ ማለት እዩ ስለዚ ካብዚ ንእስነተይ ጀሚረ ካብዚ ቀደም ጀመርኩ ዘምር ክሳብ እርጋነይሲ እግዚአብሔር ሃሌሉያ ኣለኹም ዶ ምሳይ ንእሽተይ ነበርኩ አሪገ ካነኹ ስለዚ ካብ ንእስነተይ ጀሚረ ክሳብ ዕለት እዚ እግዚአብሔር ክፉእ የብለን ሃሌሉያ ንእሽተይ ነበርኩ መጽአ እንዳዓበኹ አሪገ ነኹ ዝገርመኩም ስለዚ እንታይ ኢሉ ግና ከይጻድቕ ተሓጅቡ ኣብዘን ካብ ንእስነተይ ጀሚረ ዳዊት እንታይ ይብለና ፍቃድ ኣምላኽ ወዲኡ ሲም ሰቦታት እንታይ ገበረ ደቀሰ ይብለና ስለዚ እዚ ቅድመ ምድቃሱ ንእሽተይ ነይሩ ግን ንዳዊት ዘጋጠመ ነገር ኩሉ ናብዚ ምድሪ ንፈልጦ ኢና ግን ዴቪድ ኢስ ላየር ሰይጣን ሓሳዊ ከም ዳዊት ገይሩ ዝከርተት ዘበለ ይብልን ኦኬ እንታይ ዝብል ንእሽተዮ ነይረ ሕጂ ድማ አሪገ ግና ጻድቃን ክሕደግ የለን ኣይረኣኹን ካብ መዓስ ኢለኩም ካብ ንእሽተይ ካብ እግሪ ተኽለይ ካብ መዓስ ክጓሲ ከለኹ ካብ መዓስ ምሰባጊዕ መን ይመጽእ ነይሩ ድቢ መን ይመጽእ ነይሩ ኣንበሳ ግን መን የድሕን ነይሩ እግዚአብሔር ኣለኹም ድሕዋተይ ዳዊት እኮ ዝተረስዕ ብቤተሰብ ኢና ንብሎ ምሽ ሳሙኤል ሲ ኩሎም ደቅኻ ምጽኣይ ምስ ተባሃለስ ኣምጪሱ ይሄው ኣምጽኤልካ ኢሉ ጠጣው ሲም ደቅኻ ኢሉ ትዝ ዝተበለስ ሓደ ባሎ ኢሉ እንታይ ሓደ ቆልዓ ኢሉ እዚ ቆልዓ እዚ እንታይ ይብላ ኣሎ መስለኩም ንእሽተይ ነበርኩ አሪገ ነኹ ካብ ንእሽተነተይ ጀሚረ ክሳብ ዝኣርግ እግዚአብሔር ሰናይ ትገብር እምበር ክፉእ ክገብር ኣይፈልጥን ይብለኩም ኣሎ እዚ ኣነ ንስኹም ነምልኹ ኣምላኽ ግን ዳዊት እንተደኣ ዳዊት ዝዛረብ ዘሎ ብዛዕባ እግዚአብሔር ደኣ እምበር ብዛዕባ ኩነታት ኣብዚ ምድሪ ኣይኮነን ዝገልጽ ዘሎ ይመጽእ እኳ እንተኾነ እግዚአብሔር ግን ኣናገፈኒ እግዚአብሔር ብርበርባት ዝነበት እኳ እንተኸትኩ እግዚአብሔር ክፉእ ኣይፈርን እግዚአብሔር ምሳይ ዝበለ ሪኻ ክፉእ ሲ ኣለዉ እዮም ግን እግዚአብሔር ምሳይ ስለ ዘሎ ኣባይ ግን ኣይገርመኩምን ስለዚ እምበር ኣነ ንስኹም ካሎ ማዓንተን ሰይጣን እንታይ ንበለና ሓሳዊ ኢኻ ኣምላኽና ግን ሓቀኛ እዩ ሰይጣን ኩሉ ግዜ ምንም የብልካ ይብለካ እግዚአብሔር ድማ ኣለኹ ምሳኻ ብለካ አሪገ ነበርኩ ኢሉ ስለዚ ወይ ድማ ደቆም እንገራ ለሚኖምሲ ኣይረኣኹን ኢሉ ዳዊት ካብ ናይ ዕድሚኡ ተመክሮ እዩ ዝዛረብ ዘሎ ካብ ዳዊት ንምሃሮ ነገር ዳዊት ብምንታይ ጀሚሩ ብንእስነት ጀሚሩ እዩ ዝብለኩም ዘሎ ግን ኣብ ምንታይ በፂሑ ኣብ እርጋን በፂሑ ኣብ ናይ መወዳእታ በፂሑ ስለዚ ክጅምርን ክውድእን እግዚአብሔር ምሳይ ነይሩ እግዚአብሔር ምስ መን ነይሩ ስለዚ እግዚአብሔር ምሳይ ንሳኹምን እዩ ኣቤት ኣብዚ ዓለም ዘሎ ክደጋገም ከሎ ክንደይ ከሰልችው ኣቱም ሰባት ክንደይ ከምኖ እስኪ ኣይሰልችውን ዝብለ ማእከልና ኣሎ ኣይሰልችውን ናይዚ ምድሪ ዝበለ ኣሎ ክንደይ ነገር ሓድሽ ክንገዝእ ቆልና ንሓንቲ መዓልቲ ደስ ይብለና ንጽባሕ ይተሰልችወና ደይኮን መኪናኹም ክትገዝኡ ከለኹም መጀመርታ ዋው ትብል ድሕራይስ ንጽባሕታስ ሰልችው ብላኻ ዝገርም ነገር እዩ ዝኾነ ነገር ግዝእዎ ዝኾነ ክንጅምር ኮልና ኩሉ ክንገዝኦ ከልናስ ዋው የብልናስ በቃስ ገለ ሰዓታት ጸኒሑ ወይ ገለ ምኑ ይብለካ ናይ እግዚአብሔር ግን ዳውዓለ እንደሓደረስ ይፍቶ ስለዚ ዳዊት እንታይ ኢልኩም ካብ ንእስነተይ ጀሚረ ክሳብ እርግነተይ ጻድቕሲ ክፉእ ረኺብዎ ኣብ ትሕቲ እግዚአብሔር ኮልሲ ጻድቕሲ ክፉእ ረኺብዎ ስርኤ ሰሚዕን ኣይፈልጥን ይብላሉ ዝሰብዚ ዝውዓለ እዩ ዝነግረካ ዘሎ ምስኡ ዝኸደ እዩ ዝነግረካ ዘሎ ምስ እግዚአብሔር ዝኸደ ሰብ እዩ ዝብል ግን ታሪክ እንተበፂና ኣብቲ ምድራዊ ናቱ እንተፈትሽናዮ ንሓደ ዳዊት ክፍትሽ ንሓደ ዳዊት ክብል 80 ኣብ ቀዳማይ ሳሙኤል ምዕራፍ 22 እንተሪኢኹሞ ካብ ሓደ ክሳብ 9 ዘሎ ንሓደ ዳዊት ስለ ዘብልዐቲ ኣቢማልክ ካህን 80 ሰባት ተቐቲሎም ካህን 80 እሞ ዳዊት እንታይ እዩ ዝገልጽ ዘሎ ኣብዚ ምድሪ ጽቡቕ እዩ ዝነበሩ ማለት ድዩ ነው ዴቪድ ኢስ ላየር እዩ ዘሎ ንግስነት ዳዊት ኣብ ቦትኡ በፂሑ ነጊሲ ዳዊት ግን ዳዊት ካይነግስ 40 ዓመት ተጓየ እዩ ኣሕዋት ያለኹም ዶ 40 ዓመት እዚ 40 ዓመት ነፍሱ ኣብ ኢዱ ህይወቱ ኢዱ ዝሃድም ዝነበረ ሰብ እዩ ኣብ እግዚአብሔር ክፉእ ነገር ርኢ አይፈልጥን ዝብል ዘሎ ኦ ማይ ጋድ بسنك داوود أمليتو 80 كهنات نايك እግዚአብሔር ተቀቲሎ ታሪዶም من نيرو داوود أبزي نيرو أبلي حكاية تبهايلو أتي نقوليا زحدقو داوود يحدقوا بإግዚአብሔር تقوليا سلازي نعوهب كايو انت هابو ناتو نيرو كاب قولادي ماريخم تشون كاب قولادي ماريخم تشوت السيف
تأبي ملك دما تي كهن زنبرة دما كم قدم زلوا مسيل هيبوه ناوتي يذهبوا ما يخزم سو سلزي نعو سمانة كهنات نايك زابير أيكون قد قتلوا ما بتوعهم قد قرب زي جبأكا نبص أول تتقيم سيطان أحرجوا كن داويت انتهي بلالو كاب نيشتي نبركو أريج النهو أبغى زابير صاروا تحديم كل من كتو أيرأخو سلزي داويت زرزول مفت أمتى أبدا أمبر أبزم درزخون زول يكون زرزولو لهم دمساي እግዚአብሔር መፈጸምተኻ ይዘርኤ ካምበር መጀመርታ ተኸዶ መንገተሪካ በቃ ክትከሕዱ እንትኽእል ኢኻ ዋ ከምዚ ተለ ስሕራይ ኩልና ከምዝሎ ክርስትና ከምዝሎ ተኮይኑ እንተፈይጥናዮ ኣይምኸይድ ይትረፈና ኢና ንብል ስለዚ ሙሴ ከተኸይድኻ ክትወፂኻ ትብለኒ ኣለኻ ማን ምሳይ ከም ዝኸይድ ግን ኣይነገርካኒ ኢልዎ ሳምሳይ ገጽ ካምሳና ዘይትኸይድ ኮይኑ ምኻድ ይትረፈን ኣነ ኣለኹ ምሳኻ ኸይደ ኢሎ ሪኢኹም ብሩኻት ኣሕዋተይ እግዚአብሔር ምሳኹም ኣብ መንገድና ምሳና እዩ سلازي نايز عالم درخ دقاقم كله يمنون يشلشون أتزاي منو زي نداو على حضرت زفتها كان مساين مساهم من الله سلازي إذا ما أكن نريء زلنا ما فتس أمتنا يكون أوكي إذا إنه حاجة قص أبتم من قدر زلوا ما فتس أمتهم ما يكون ما قعزي خميو تقعز لي نعمله تؤمن لي نؤمن لي يسي كان عملخنا يخيليو معنى عملخ يخيلي بالو تقعزي بالو عملخ يخيلي بالو إيش تينوركو عليك أبشر كل بمول إذا حلف كل زي كم إخزابير صادق زي مسألة يلني داويت ننوي عمتات دحريت تمارسو زستنتو نزلو ما حساب قطر يكون حسب زلو ما قلت إذا يكون سي مسكرنة هيوتي إذهب زلو مسكرنة هيوتو تايز بحال زو علين غيركان تايز بحال زقبرين غيركان زبحال زلو مثلا يا زو علين غيركان داويت انت عايزولو نا هيوت مسكري مسكرلنا له كاب كل هيوتو تأمانت أملاك تعزيم اب كل هيوت زمانو سي نايمن ريو او هاللويا اتي داويت زغاط امو زي كونه زري داويت እግዚአብሔር ዝገበረሉ ይርኢሎ اب عقلاسي كابتم تواغاتي قدماي ساميئيل لكم 23 نعقلا تواغيو داويت عدحينوا عقلا انت اتيخا تعصيخا شعوب تم عدسي خكالا خلني انت ولا سايكالا خل كان يميلوا እግዚአብሔር ይብለኩም كل ጊዜ حسبوا 7 مدرن امدر زلنا عين عخم ايكالا خلنا حليفهم كوبنا غيروا لي تبلو سب حليفو بكم كابي هدا تمهارو يهدا اغرت حصيبي ግን ጎይታ حليف ይቦይ ስለዚህ ትጽቢትና ሀብሰም ተራ ኮይኑ حليفهم كوبنا ሓደ ማለት ነገራት እንተራ ኮይኖም ነገራት ዝኣመነ እንተ ኮይኖም ተብ ነገራት حليفهم ገዲፎም ናቆድዮም በእና እንተፈላ ማለት إنه كلكم حدكم لي تخذوا لا مع التختمتيا قدا أنا بيني يكون أبوي مساي اللهم دم مساي لازم عسرت دقيقة مزامر دايلون قويتا لازم إخزابير سب كن أمن يتسوى عنا كنا تات كن أمن كن فرح يتسوى عنا إخزابير نعونا أمن يتسوى عنا لازم داويتني إيش تينا مركو أريجي أبز كل الدمات صار تحدي وزاد كل من فتسم قد تيرا أخذين إنه كلهم ننبت فتوون ننبت لهم تزروا لا مع التختمتيا بينيت حد قلنا مع التخمتيا ونقال يوحنا 10 زلوا سلازي قرقدا بينا يكونكم أبوي مساي الله بينكم ما يكونكم من እግዚአብሔር ውስጥኩም በመንፈስ ቅዱስ ማባኹም አሎ እዚህ ንሪኦ ዘለና መጓዓዝ ደአምበር መፈጸምታና አይኮነን መፈጸምታሁም አይኮነን መፈጸምታ ዳዊት ድማ ፍቃድ አምላክ ወዲ እስም ሰበታቱ ዓረፈ ስለዚህ ህይወቱ መስኪሮ ሆይ ዳዊት ንእሽተይ ኮለሁ ጀምሬ ክሳብ ዝኣርግ ምስ እግዚአብሔር ነይረ ብለናል እግዚአብሔር ድማ ንጻድቅ ይልና ስለዚህ ነቶም እኩያ ሰባት ብልጽግና ዝረአዩ ንኣምላኽ መውካል ዋጋ ኣሎ ዲዩ ዝብል ሕቶ ዘለዎም ኣመንቲ ካብኣታቶም ከተባብዖም ይደል ነቶም ብልጽግና ምስ ረአዩኩም በዓል ኣሳፍ ኩሉ ጥዒሞም ዝብሉ ነዚኦም ከተባብዖም ብልጽግና ደሓሽ ምስ ብልጽግና ደሓሸና ዝብል ወይ ድማ ኮምፕሮማይዝ ዝገብሩ ሰባት ነዚኦም ኣነፂሩ ነግሮም ኣለዎ ይብላል ብልጽግና ደሓሸና ዛምድር ደሓሸና ወይስ ምስ ኣምላኽ ዝብሉ እብለኩም ኣለኹ ዳዊት ይብላሎ ምስ ኣምላኽ ይሸኩም ይብላል ምስ ኣምላኽ ይሓሽ ይብላል ዳዊት ምክንያቱ በዓል ኣሳፍ ሪኦሞ ዝኹል ጥዒሞም ከይደም የሚሉ ስለዚ ሕዋተይ ናተይ ናትኩምን መጀመርትኡ መጓዓዝ ደኣ ንጓዓዘልና እምበር መፈጸምትኡ ሰናይ እዩ ንእሽተይ ከሎ ዳዊት ንሪኦ ኣለና ብክንደይ ሓርጎፅከት ክቆትልዎ ዕቕላ ከይተረፈ ዝኹሉ ኣድሒንዎም ተዋጊ ኣድሒንዎም ሕሊፎም ሂቦሞ ንሳውን
ስለዚህ አሎ ንብሎና አምኖ ተወከልናይ ነገር ናይ ዝምድር ነገር ተሎ ገንዘብ ተኮይኑ ዝኾነ ነገር ስራሕና እንተሎ እሽወሽ በልዎ ዝኾነ ነገር ሕልፊ ይኸበና እዩ ደቂ መዛሙርቱ ጌታ ኢየሱስ ክርስቶስ ሕሊፍኩም ትህቡኒ ኢኹም ነጊርዎም ጌታ ኢየሱስ ክርስቶስ ሕሊፎም ትሂቦሞን ዓይን ዓኹም ዝኣመናይ ነገር ሕሊፉ ክበና እዩ ንሕና ግን ኣብ ምን ተወኪልናልና ቸክ ንገብር ዝግባአና ንሕና ኢና ስለዚ ዳዊት ተወከሎ ዘመነ ብምሉእ ኣነ ኣብኡ ተወኪለ እዩ ዝብል ዘሎ ስለዚ ኣብ እግዚአብሔር ዝውከል ኣይሓፍርን ኣብ እግዚአብሔር ዝእመን ኣይሓፍርን እዩ መጽሐፍ ቅዱሳዊ ቋንቋ ጻድቃን ፍጹማት ሰባት ኣይኮኑን ንሶም ጻድቃንሲ ፍጹማት ሰባት እዮም ማለት ኣይኮነን ወይ ድማ ዝተወድዓሎም ነገር ምንም ኣይረኽቦምን ማለት ኣይኮነን እንታይ ደኣ ጻድቃን ማለት ብእግዚአብሔር ተኣሚኑ ዝመላለስ እዩ ነገራት ምስ መጸ ድማ ተጋፊጡ ብእግዚአብሔር ኣሚኑ ዝሰግር ሰብ እዩ ዝብለና ዘሎ ጻድቃን ዝብለና ዘሎ ተሓዲጉ ክብለና ከሎ እንታይ ማለት እዩ እቶም ኣብ ኣምላኽ ዝውከሉ ማለት ጻድቃን እንታይ ማለት እዩ ኣብ ኣምላኽ ዝውከል ሰብ ማለት ዳ እምበር ኣብ ዝምድሪ መከራ ኣይረኽቦን እዩ ማለት ኣይኮነን ጻድቃን ክብለና ከሎ ጻድቃን ተሓዲጉ ዘርኢ ክልም እንኳ ታይራና ማለት ኣብ ኣምላኽ ዝውከል እንጀራ ይሃሉ ኣብ ኣምላኽ ዝእመን ማለት እዩ ንጎሆ ይኹን ቀትሪ ይኹን ኣብ ኣምላኽ ዝእመን ማለት እዩ በረድ ይኹን ፀሓይ ይኹን ኣብ ኣምላኽ ዝውከል ማለት እዩ ብኡ ተኣሚኖም ዝመላለሱ እዩ بمنجدو يملالسو كم ناي جزار رسم حسابهم نلعلي أبو يمركزو صار كان ما انتهي مالتي كابتن رئيس أسد تعملني أسوا كم جات نمل نو زابير كان تايب أبغى زابير مقال صار كان مالت جزار رسم زي بلهم أب أملاك زوج كل مالت نجزار رسم فقط زي بلهم نيجي زابير ترى فقط زلوا مالتي نجارات كله خدار أربعة كله منهم أي قافت أونيم نجارات كله بعلمك مثلا أي قافت أونيم أنت وقت مسكر لنا نيركم عبد السعد السبخوا من مسكر الله نيرسي كمسكر كل شيء إني ناس لما يده هالك مسكر كل ناس لما يسي هيبو حاج قويل عبد الجليل مسكره هيبو حاج قويل هرا هيبو مسحاده جو سقيل خيره تحرى صار كيف ندابة خير محرت قبل الليل تسلامي مالتي ريهم أي كلا خليني خاب على خا إذا عبي ملقتي مغنياتو انت زهار منيرو كل ما عرم غانو أملاخنا قريهم بعد خايت كلا خليني خا شعب ما يتوق مسيو قويتا تقبلوا مسوبك مخلصي تهاريمي خير ندا مسكر انتي لي لوي قويتا فكرت كايس لازبالو هاريمو اوكي قد فو خيرو قد يوم دا قوي ندا بخير مسيو تتا حرامي سيبك تحرامي دي خبكس قبو حرامي حرامي تحرامي ندا بخير مسيو تحرامي سي ندا بخير مسيو تتحرمي اي بخير نعملو علفو هيبو تتحرام من دا بخير مسيو تقلبت إني أملخنا سلازي ديبل إسرائيل سلازي حساوي سيطان حواتي دا بخي أملاكا نتسألاتخا أبتحت إقرخا نداك أباطرو يقزقخا تصحفي أوكي أملاك نعاتاتهم نتوم مبسعى عقلي حاليوت أمبر سأقام زي بلو هيوت أيكون أملاك سي نعاتاتهم نزيعاتهم مالت بمبسعى ويكا بقال كيدان إذا أسيروا منبر بقى سيطان كم زيلوكا هو نجارة خليكا نكا نجارة زبلا يكون أملخنا قزار سيطة أماما سكر ما كنت فلت اليوم ولا ما يدب زبلا مثلنا مزمر داويت انتدى 220 شريئنا انتهي بلنا اقزابير كاموركو خمال سنة خلصي كم حلم تنبرنا يبن او ماي جاد كم حلم تنبرنا بقى كم حلم تترديكم دو بيتروس كاب سروير تمسيسي تأثيره كله باقي حاجة لما ميتة إلسي حرادة بقى محراد جيس ولا حنتي نحل مودة أتى موت خانتي لما خاتي برتع ماتسي كم برتع مامسي كم مودني حل كود بقى إلس بت إله خلص إجزابير أو تيوس حلم زي حلم زلوا مسألة يجي البيت رسوله لعل عقمنا إجزابير لعل حساباتنا إجزابير لعل نقومتها إجزابير بناي سبات حساب كو بيتروس تحاريدي بناي سبات حساب بناي عالم حساب كو إسرائيل وان تبتينهم دحرجة هاجر زبها يلا تعرف جاكتر نحن كم حلمت نبرنا إلى إسرائيل إجزابير كم مركو هم لسنا كله كم انتي نبرنا كم حلمتي بيتروس كابت إسر بيت كوتسو تفتح إجرها جمعها كله جمع ولا حنت بك أدلوا يكون بابا حري ملسو قال لك دانك أكبر يلو حلم زحلم زلوا مسليب أملاخين أملاكم أبتوت زبالة نعنا خب حلم يسرح أمين بروخات سلازي نخال عين سمعنينا مركونا نخال عين هبنينا بروخات حواتي سلازي داويت نتا إزم زلو نئشتاي نبركو أريقها سلازي أبزو كله زحلفكو زبناتي بمولو إكزابير تسعد أمهانو رئي بلالو
እግዚአብሔር ጻድቅ ምዃኑ ርኤ ግን ታሪክ ናይ ዳዊት ኩልና ግን ንፈልጦ ዕብራውያን ዘንበብናዮ ኮታ ሓድገካኒ ዕሽሽ ኣይብለካን ኣክትጠንቀካኒ ዝበለ ንሱ ባዕሉ ኢሉ እንኳ ባዕልና ይኮንና ባዕሉ ኢልና ኣለኹም ዶ ምሳይ ስለዚ ንዓይን ንዓኹም ንፍታሕ ኢሎም ማለት ኣሜን ስለዚ እግዚአብሔር ካብ ምርቆም መልሰና ኮለስ ካብ እንታይ ነበርና ከም ሓለምቲ ነበርና ኢሉ እንታይ እንተልኩም ብሰብ ዘይሕሰብ ተስፋ ተቆብጾ ኢና ፍጽም ብሰብ ኣይሕሰብን ነይሩ ዝብለኩም ዘለኹ ጴጥሮስ ካብ እስር ቤት ክወጽእ ኢልካ ፍጽም ዘይሕሰብን ምኽንያቱ ቅድሙ ያዕቆብ ብሰይፍ ተሓሪዱ እዩ ናይ ጴጥሮስ ድማ ዝገደደ እስር ቤት በቃ ክትጥሕሶ ዘይትኽእል ማዕጾታት ውሽጢ ኣትዩ ሓለዋ ብማ ብዕዝፊ ናይ ያዕቆብ ክንዱ ኣይተኣሰረና ይብለና ተሓረደ ተሰይፈ ይዝብለና ናይ ያዕቆብ ኣተኣሳስራ ኣጸናንዓ ኣተሓዛግን ፍልይ ዝበለ ጽኑዕ በቃ ኣብቲ ጽኑዕ ሎማ ዓንቲ እግዚአብሔር ፍትሕ ኣለዎ ኣሜን ዶ ኣብቲ ዝጸንዐ ንዓይን ንዓኹምን እግዚአብሔር ፍትሕ ኣለዎ ኣብቲ ዝኸረረ ነገር እግዚአብሔር ንዓይን ንዓኹምን መፍትሕ ኣለዎ ኣብቲ ጸልማት ተባህለ ንዓይን ንዓኹምን ሎሚ ብርሃን ኣለዎ ሪኢኹም ዳዊት ነዚ ጥዕምዎም ባር በቃ ኢሉ ዳዊት በቃ ዝበለ ማይ ዋላ ጸሚኢ ዳዊት በቃ ማይ ዋላ ዝነፈቀሉ መዓልቲ ነይሩ ዳዊት ማይ ዋላ ዝናፈቀሉ ማይ ክጸምአሉ ማይ ዘይረኽበሉ መዓልቲ ነይሩ ዳዊት ኢየሱስ ጎይታ እዩ ስለዚ ብሩኻት ኣሕዋተይ ኣምላኽ ንኣታቶም ዝኣተዎ መብፅዓ ቀጻሊ ሓልየቱ እምበር ጸገም ዘይብል ህይወት ኣይኮነን ናይ ዳዊት ነይሩ መጽሓፍ ቅዱስ ቋንቋ እዩ ዝነግረና ዘሎ ካብ ናይ ገዛ ርእሶም ሓይሎምን ንላዕሊ ኣብኡ ይምርኮሱ ዝበልናዮም ቶም ጻድቃት ማለት እዩ ስለዚ ኣምላኽ ንኣታቶም ዝኣተዎ መብፅዓ ቀጻሊ ሓልየቱ እምበር ጸገም ዘይብል ህይወት ኣይኮነን ነይሩ ዳዊት ዝገልጾ ዘሎ ዳዊት ጸገም ዘይብል ህይወት ኣይነበረን ናባል ሪኢኹም ኣለኹም ቀዳማይ ሳሙኤል 25 ኣባጊዕ ብሙሉ ሓልይዎንሲ ጎይታይ ከምዚ ገርና ኣባጊዕ ሓሊና ኢና ምቁር ዝብላዕ ሃበና እንተበለስ ርራይ ንዓኻ እንተ ክንበካ ካበይ ዝመጽእ ሃበና ኣይፈለጥናን ኢሎ ሰብ ኮነ ሰይጣን ኮነ ብዘሎ ካዋርደካ ይኽእል ግን ንሱ ይኮነ ናትካ ኣሕዋተይ ኩነታት ዝብሎ ይኮነ ናተይ ናትኩምን ሰባት ዝብሎ ይኮነ ናተይ ናትኩምን ዳዊት ነዲዱ የስሕተካ እዩ ኩነታት ግድ የብልኩም ሎማ ዓንታይ ይስሕትን የበሉ ኩነታት ብዝብሎ ኣይስሕትን የበሉ ኦ ማይ ጋድ እምነት ማለት እንታይ ማለት ይኹም ዝዓንተውን ብሎ ነበርና እምነት ማለት ነቲ ዘይለ ተስፋ ዘይብለስኩም እኮውን ምግባር ማለት ስለዚ ፈጺሙ ዘይሓድግ ማለት እግዚአብሔር እሙን ኮይኑ ይጸንሕ ማለት እዩ እቲ ኣሪገ ነበርኩ ዝንእሽተይ ነበርኩ ኣሪገ ዝብለ ዘሎ እግዚአብሔር ኣይልወጥ ኣይላዋወጥ ይብለና ኣሎ እሙን ኮይኑ ይጸንሕ ዳዊት ጻድቃን ፈጺሙ ጸገም የብሉን ኣይብልን እዩ ዘሎ ፈጺሙ ጸገም የብሉን እንተይልና ዳዊት ንሱ ንባዕሉ ብዙሕ ጸገም ነይርዎ ብሓጢኣት ብዙሕ ጸገም ነይርዎ ብፍርሒ ብዙሕ ጸገም ነይርዎ ብምጉያይ ብዙሕ ጸገም ነይርዎ ብምቕታል ክቆትሎ ብዙሕ ጸገም ነይርዎ ኩሉ ሎማ ዓንቲ ብዚኣ ሃድም ጽባሕካ ኣብቲ ኣይሃድም ኣብቲ 40 ዓመት ሲስቕልካ ጎበጎበ ትኸይድካ ከም በዓቲ ኣቶት ነዋተይ ሎሚ ካባኹም መን በዓቲ ዝኸይ ዘሎ መን ኣጓይና ስለዚ ሎሚ ኣብ ሓሳብ ስለ ዝኾነ ሓሳብና ሎማ ዓንቲ ክነባረሉና ዝዋጋኣና ዘበለ ስለዚ 40 ዓመት እዩ ዳዊት ግን እዚ ኣምላኽ ጻድቕ ዝብሎ ዘስ 40 ዓመት ግን ብስጋ እንተሪእና 40 ዓመት ተጓይ እሞካ ኖርማል ኣይኮን ክቕተል ኢካ ዝድለ ነይሩ እሞካ ቶም ዓዲ ሰባውያን ዝበሃሉ ድማ ንሰኣል ከይዶም ነጊሮሞ ንዓት ዳዊት ሳብ ዝለይሎም ከይዶም ደገና ኸመን ነጊሮም ንዓብ ዝለይሎም ዝረአየ ዘበለን ዳዊት ይሃድኖ ኣሕዋተይ እንታይ ዝብለና ዳዊት ዘሎ ዳዊት ትኽክል ዝምስክር ዘሎ ንእግዚአብሔር ብትኽክል መስኪሩሉ ክትነግስ ኢኻ ኢሉስ 40 ዓመት እዩ ዝብለኩ ዘሎ 40 ዓመት ዕድመና ምሉእ ማለት ግን እንታይ ኢሉ ዳዊት እግዚአብሔር ግን ሓቀኛ ኢሉ ጻድቃን ፈጺሙ ጸገም የብሉን ማለት ኣይኮን ኣብ ቅዱስ መጽሓፍቲ ብዙሓት ፍርሃት ኣምላኽ ዘለዎም ሰባት ጢሜት ስደት ፈተናን ኣጋጢሞም ግና ብኣምላኽ ተደርብዮም ኣይፈልጡን እዮም ኣሕዋተይ ናይዚ ምድሪ ነገር ክመጸካ ክዋጋዕካ ይኽእል እዩ ኣምላኽ ግን ገዲፍካ ኣይፈልጥን እዩ ኣምላኽ ባዕሉ ዝተኣማመን ኣምላኽ እዩ ኣምላኽ ብገዛእ ርእሱ ዝተኣማመን ኣምላኽ እዩ ኩነታት ከም ዝብልዎ ኣይኮነን እግዚአብሔር ከም ዝብሎ እዩ ኣብ ህይወተይና ኣብ ህይወትኩምን ኣሕዋተይ ዝገርመኩም ኩነታት ክብለና ከሎ ክንደይ ዓመት ንጸኒሕ ኢና ንመስል 1000 ዓመት ብውሕድ ንጸኒሕ ኢና ንመስል ኩነታት ክንሪኦ ከለና
هذا الشيء عمت بقاسي عمتات زي واي كمين لاندو جنجا قرمكم عمتو ويعجمو زفل سبال لنا اليابان قدم حجي سل عمتاتنا حدش كدان تزاري بنير عمتاتنا حدش كدان عمتي يبلنا نيل نيرو مغنياتو أبولي كدان قدامي عمتي لنا ثلاثة عمتي لجلس أنير قدامي عمت زبحال كاب حادي كسب 10 شو من دولو كلا عمت زبحال كلا عمت درجة دما كسب ما أكلي كاب 10 شو من ده كسب سوسان حموش دولو كاب سوسان حموش دما كسب مودة تعد مخالو زبنزي اوكي بلي كدان 7 له ابتا حدا دماغهم اب حدش كده عندي بينت ساعات كم مسكم يتفطنيكم كل جزء نقحكم تدالوين كنز عم تصنعيكم زبل لنا حدش كده بينت ساعات كم مسك يتفطنيهم سلازي كل ساعه زنقحكم من استدالكم كونوا نموساد يسبلنا سلازي نينيت غزيا نعنا سيطان كرينا خلو ግን በቃ ናይ ጽምሐ የሪና ጽባህ አለና የለና ንሓንተ ንሕተት ግን አይፈለጥና አገርመኩም ንሕና ብዘይ ንፈልጦ ይዘጨነቀና ሰይጣን نحنا بزين فلت قطر عمتاتنا إذا كان قلنا سيدان سلازي نحنا كنحاسب يقبأنا قلتيفنا كنقدمه يقبأنا اللهم فقرات عوادي قلتيفنا كنقدمه يقبأنا نهاتنا يكون أنصبح نهاتنا كنت أنحن كاين أنحنا بإجزابيريو عندما يتصحف لنا كنت زي شعامات كتصنعيكم نزل عامات كم يجيكم كم تحلفون سنقدالو عيبلنا سلازي إجزابير سنكم تسبين عيلنا زلو يسوس قويتايو سلازي تدربي ما يفلت إنه ميلو نخلو جزء من قد يهب يتصنع نعم نخلو شكر مثلا من قد يهب إجزابير نتتصقم يتصنع نعم كاب ترك لنا همت حجز يلخ كاب تزلوا ودما حجز يلخ إجزابير نقرأتي مثلا إجزابير كردي تسدلنا آمين إجزابير سناي سلازي بزعبا بحريات أملاخ أمبر بزعبا فتس مدراو خناتات زقلت مجلس إيه أيكون المزمور 3 شوعات بزعبا زمدر زقلت أيكونن بزعبا إجزابير كم يجرو خمسة ساجري زقلت على نازلوا مالتي سلازي إجزابير سناي ربع دما إنجرا نالمونو زنوبرو ولد يبلون إجزابير قدوفدو أبزلنا إجزابير قدوفدو دك أملاخ زبلع أبز مدرسي إنه زموت بزحيلن مخناتو معلتاو يقير معلتاو عينتي فلالمبر حدي سلازي داويت تأمامنت أزي حرق زي أملاخ زتقوملو قندي مدالوي سنقي زغلصلو يو اتوم مس اغزابير زمالالسو حدري يقدفو نحنا حدري نقدف امانتي حوارات نعنا حدري قدفومنا يمحلالف يزري كنتامي عين خلنا منفساو قيمت كنتامي عين خلنا بركات اللهم سلازي يمحلالف يبلالو بطبب يمحت محلالفنا بمرغ هدئ كنبل تمحلالفنا خبداوت كم زنو ريزلنا ببركات تمحلالفلنا ناي سدرا بيتهم زرقحي حالة أملاخ أبكلنا حالفو تم حلالي في ربع دما إنجرا زبل سلسة أمينا ينفلت انت شجرنا ينفلتن يسوس قويتاي لو مينا أمنتي أملاخ ناي ديليت وقت تات كفاك قد يخيليو نهزبو قن فتسيمو أي قد فومن إيو نهزبو فتسيمو أي قد فومن إيو أبساقم اون انتخوني أبعدلات اون انتخوني دقف حبرة سبون انتخوني انكارون انتخونه معلتاو انجرا استفلالي ملكع اب املاح زلنا امنت ندقنا زبارخه طريت كلنا زبارخه كفلت كله يفلطيو እግዚአብሔር ስለዚህ መጣቃለል ናይ ትምህርትና ለማዓንቲ መዝሙር ዳዊት ብዛዕባ እግዚአብሔር ነቶም ዘአምኖ ቀጻሊ ተአማማነቱ ምስክርን እዩ አመንቲ ንእኩያት ከይቆንኡ ወይ ንጉልበት ከይፈርሁ የተባበዕ زيقندنا ما ودعتها نقرأكم زلخو زي حسوني أمنتن تايم تان كاي قبرو ني أوكيا سبات كاي قنو لهم كم ني أسا كلهم هساتهم سرايو سلازي أوكيات كاي قنو قدلت ولا ريوم ناتهم قدلت ناتنا قدلت ريناون كاي نبل يتابع كاي فرهيبل يتابع مغنياتو أملاخ يرئين يفلتن يهبن مبزحتو اجزياد دحيرنا تراي بزرخبو منقدي عين التالالنينا أملاخ مساخمي